الحمدلله پيارا دوستو هي اڄوڪو عظيم شان پروگرام جشن عيد ميلاد النبي صلي الله عليه وسلم جي حوالي سان جيڪو بڇيري شهر جي مرڪزي جامع مسجد مان نڪتو آهي ۽ آخري منزل تائين شهر جي آخري ڇيڙي ۾ اهو جيڪو عظيم شان سالانه ٿي رهيو آهي، اسان جون دليون باغ بهار آهن، پر اسان ان ميڊيا جي حوالي توهان دوستن جي حوالي سان پنهنجو احتجاج رڪارڊ ڪرڻ چاهيون ٿا ته جيڪا فرانس ۾ دنيا ليول تي انتهائي بدترين دهشتگردي ڪئي وئي آهي اسان جي نبي ڪريم حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي شان ۾ خاڪا ٺاهي ان جي اشاعت ڪئي ٿي وڃي، فوري طور ان کي بند ڪيو وڃي ورنه مسلمان ميدان تي ايندا ۽ ڪنهن کي به معاف نه ڪيو ويندو. اسان مسلمان امن پسند آهيون، امن پسند رهڻ چاهيون ٿا، ان ڪري اسان اقوام عالم کي پيغام ڏيڻ چاهيون ٿا ته نبي ڪريم عليه الصلوة والسلام جي خلاف جيڪا پروپيگنڊا ڪئي ٿي وڃي ان کي فوري طور بند ڪيو وڃي. عليڪم ورحمة الله وبرڪاته اوهان سڀني مسلمانن عاشقان مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم کي جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جون اڻ کٽ مبارڪون هجن، بي بها مبارڪون هجن جو الله تبارڪ و تعالي توهان اسان گنهگارن جي دلين ۾ محبوب مصطفيٰ جي محبت جو جذبو پيدا فرمايو آهي. خدا تبارڪ و تعالي هر مسلمان کي مديني واري سائين جي محبت، اهل بيت ڪرام جي محبت، اصحابه ڪرام جي محبت، اهل بيت ڪرام جي محبت روشن ۽ منور فرمائي. آمين يا رب العالمين. سڀني مسلمانن جيڪي به هتي شامل آهن انهن کي جلسه جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي ريلي مبارڪ هجي. خاص جامع مسجد غوثيه جي ڪاميٽي جيڪا آهي انهن کي مبارڪباد هجي. جيڪي مسلمان هتي گڏ ٿيا آهن سڀني کي مبارڪباد هجي. نبي ڪي آمد پي هم يه جلوس نڪال رهي هين اور هم ميڊيا ڪي شڪر گذار هين جنهون ني هم سي تعاون ڪيا انشاء الله تعالي يه پر امن جلسه هي اور جلوس هي اپني آخري جامع مسجد غوثيه مين يه ختم هوگا اور انشاء الله لنگر ڪا اهتمام ڪيا گيا هي. الرحمن الرحيم الصلوة والسلام عليك يا رسول الله وعلى آلك واصحابك يا حبيب الله آج کا دن تمام عالم اسلام کے لیے بہت ہی مبارک دن ہے۔ آج کے دن پیارا نبی کریم صلی اللہ علیہ وسلم دنیا میں تشریف لائے اور ہم احسان مند ہیں اپنے رب کا شکر ادا کرتے ہیں اللہ نے ہمیں اس امت میں۔